مد قبلہ کعبہ مسجد منبر مصحف تے قرآن او کریمہ قد غلامو عربی پڑھ گیا فارسی پڑھ گیا پنجابی پڑھ گیا اپنے شیخ دی بارگاہ حاضری دتی شہنشاہ گولڈ کلامی پڑھ گیا کاملین پہ اس واسطے پڑھ گا میرے کریم نصیر الدین نصیر علیہ رحمہ میری باں پھڑ کے فرمایا فرمایا ویاز جتا کاملین نو پڑھتے ہو محفل خالی میرا او میرے سفر کرو حضور دا میلاد پڑھنا چاہنا جی بابا جی حضور دا حسن بھی پڑھے عربی حضور دا میلاد ہی پڑھے او تری میٹھی زبان پڑھنا چاہنا کہ ایندے حسن دا جلوہ اگر میرا سونے سمجھ جاتا بات بھی کوئی نہیں سنگا ہاتھ اٹھا کے سبحان اللہ حسن دا جلوہ تور تے آئے لگی تور کو بھات چھاڑ چھاڑ تھئیے مشرق مغرب شو خوشوا شولے دی تڑ تڑ تھئیے تھڑ کاٹ کلیم جی رگ رگ رچ مد ہوش جگر تڑ تڑ تھئیے حیران ملیکا کن آن پیاری زبان سری ہاتھ دکھا جائے ہاتھ رکھو رب جی دیا نیلا منایا چھولی آم نبی سہولا آیا ہے رب جی دیا نیلا منایا فجر کا چہرہ ہے بے شک وحسین یلم مشرا بل فجر کا چہرہ ہے نور مکھڑے پہ یاسین کا سہرہ ہے نور مکھڑے پہ یاسین کا سہرہ ہے سر کے دادا سر کے دادا رب جی دیا نیلا منایا چھولی آم نبی سہولایا زور دے غلام اختتام والے پاسے پہنچ گیا جی با آپ اکثر سنی لوگ ہیں کہ سب کو صحابہ نال ہی پیار ہے کہ جڑے جڑے بندے نو صحابہ نال پیار ہے تے ہاتھ اٹھاوے شاباش ہاں دل دے پڑھ دیواں قبلہ میاں محمد سلیم میں پر ذرا نہ